wa taamaytum ndax da ngeen di silmaxalu buñ leen wanee dëgg la yonent bi waxoon jamono ngi ñëw sama xeet in raaw xaqan tabiuhu wa in raaw batilan in raaw xaqan karihuhu wa in raaw batilan tabiuhu jamono ngi ñëw sama xeet boo leen wanee dëgg ñu sib ko bañ ko waaye boo leen wanee ay caaxaan ñu topp ca moom la benn góor waxoon ni Sénégal ku bind sa buntu kër fii dañu fay naxe digal seen mag mu ñëw dugg ñu nax ko mu génn moo tax imaam ne ci xutba bi wa taamaytum ndax da ngeen di silmaxalu kama tasaamamtum comme ni ngeen di tëx-tëxloo anil ibari wa zawajir ci buñ leen waaree wala ñu jàjji leen lu ñu wax nga ne détail la buñ la waree dëgg nga bañ buñ la waxee dëgg nga mel ni la yàlla ne xatama allahu ala qulubihim wa ala sam'ihim wa ala absaarihim xishaawa kooku musiba la bu ñu demee ba yàlla jéppe la mujje kasta sa xol sañ sa nopp muur say bët yow xalku nga mbokk yi bu imaam ñëwee ci xutba arab bi bu nee xël baatu xël su imaam nee xël rek day laaj wallaay su daganoon ñu wax su daganoon bu imaam di xutba ñu wax su boobaa daañu ko tontu de ndax imaam day laaj nee na hal waadakum allah fi hadihi daari bilxuluudi fa nasitum alyawma almashhud imaam ne damay laaj ndax dafa am kenn si yéen ku yàlla yabal malaaka jox ko benn lettre ne ko nel diw moom fii ci àdduna fi lay des ba faw du mës a ñëw àllaaxira wala suñu mënoon a tontu imaam daañu ko wax imaam déedéet yàlla waxuñu ko de yàlla ne waaw fa nasitumul yawm al mashhud lan moo tax kon imaam ne ci xutba bi lan moo tax ngeen bëgg a fàttelu bisub dëgg ba muy àllaaxira wax naa la bu imaam ne xel day laaj imaam jóge foofu rek ñëwaat na fa kayfal xaal bu imaam dee xutba ba yàgg rek bu dee fa kayfal xaal nee na nan lay demee imaam day laaj de mbokk yu julliti nu muy demee ñu ne ko kañ iza nazala ad-dayfu al-mujtah wa ma lahu qiran illa al-arwah bu ñu demee ba gan gi nga xamante ni day ñëw di faagaagal muy malakal mawti te loo ko berndeelee loo ko teralee lu dul sa ruu mu ne bëgguma imaam ne waaw su malaaka boobu ñëwee nu muy demee allahu akbar yàlla nañ yàlla xiir ci def lu baax yàlla nañ yàlla xiir ci topp yàlla yàlla nañu yàlla xiir ci sopp yonent bi wa ma lahu qiran illa al arwaax wallaay loo ko berndeele lu dul ruux bi rek mu ne bëgguma ba yàgg imaam ne allah ci yàlla allah yàlla ku màgg la ya ibadallah yéen jaamu yàlla yi waaw bu imaam di xutba ba yàgg ne allah taajub la mooy yéemu naa man de ci yàlla allah ewaay yàlla moo màgg ne ibadallah yéen jaamu yàlla yi su imaam ne jaamu yàlla yi moom sax ci la bokk ba yàgg imaam ne waalamu annahu laysa li hada al jildi raqiq sabrun ala al xariq imaam ne waaw mbokk yi man mii di xutba de wala man mii di bayaan de sama der bii mënta muñ safara sii si àdduna waaw kon nan la mën a dékkoo safara àllaaxira ba imaam ne unzuru ila jazaikum rek min ashawkati wa ramda xoolal booy dox ci suuf rek ba dëj jam la sa àdduna day tukki dootoo mën a dem fenn fekk dindi woo ko wa ramda booy dox ba gëllug safara nga jël sa tànk dëgg ci safara ni ngiy tëbee imaam ne waaw ndéem mënoo muñ dëj bii mënoo muñ gëllug safara sii bu yàlla ba nag ba yàgg imaam ne subhaana man lahu wala alayhi alqada yàlla de ku sell la ba yàgg imaam ne wa antum abnaau sabil yéen ñëpp ay doomu yoon ngeen yéen a ngi ci yoon boo xamante ni tariqi tawilun wa zaadi qalilun wa ximli thaqil fa kayfa ixtiyaal la waxkat ba waxoon yoon bi ma jëm sori na mooy àllaaxira sama yóbbal néew na mooy tiyaaba yi
li ma yenu ca bagage diis na mooy bàkkaar yi. imaam ne wa antum abnaau sabil. moo tax mbokk yi xutba bii imaam daal xutba wallahi buñ si jëfandikoo benn suñu àdduna jag suñu àllaaxira jag. xajul ci ay at rawatina ci 30 minutes ak 20 minutes ku fi indi aaju yàlla na la ko yàlla fajal, ku fi indi njàqare yàlla na la ko yàlla teggil, waaye tawat ñi yàlla leen suñu borom saafara, waaye jiite ku si nekk ci xéewal yàlla na ko suñu borom yokk, ku si nekk ci safaan yàlla na ko suñu borom teggi, yàlla na yàlla raxas xoli tabal ci imaan. asalaamu aleykum wa rahmatullahi taala wa barakatuhu wa ila liqa. alhamdulillah alhamdulillahi alladi ibtadaa bihamdi nafsihi qabla an yahmaduhu haamidu wa ashhadu an laa ilaaha illa allah wahdahu laa shariika lahu rabbu samadu waahidu wa ashhadu anna muhammadan abduhu wa rasuluhu ba'athahu fil ummiyyiina rasuulan wa ja'alahu linnabiyyiina maqbuulan وبما وعد من ثواب المطيعين كفيلا صلى الله عليه وعلى آله بكرة وأصيلا وسلم تسليما شاملا عميما. أيها الناس أوصيكم بتقوى الله العظيم الذي ألبسكم الرياش وأسبغ عليكم المعاش. قال تعالى: وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة وما قابلتم ذلك إلا بالمعاصي الهوالك. عباد الله، أتبنون ما لا تسكنون وتجمعون ما لا تأكلون وتكاثرتم حتى زرتم المقابر وتعاميتم كما تصاممتم عن العبر والزواجر. هل وعدكم الله في هذه الدار بالخلود فنسيتم اليوم المشهود؟ فكيف الحال إذا نزل الضيف المجتاح وما له قرن إلا الأرواح؟ الله الله عباد الله، واعلموا أنه ليس لهذا الجلد الرقيق صبر على الحريق. انظروا إلى جزعكم من الشوكة والرمضاء. سبحان من له ولا عليه القضاء وأنتم أبناء السبيل فأوذيتم كل يوم بالرحيل. فاطلبوا الخير فاطلبوا الخير زاد التقوى والسداد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا زحزحنا الله وإياكم عن دار البوار وأحلنا وإياكم دار القرار وحمانا وإياكم عن حطام هذه الدار. سبحانه هو الله الواحد القهار. إن أصدق ما نطق به اللسان كلام الملك الديان: كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. بارك الله لنا ولكم في الذكر الحكيم، وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين. الحمد لله الحمد لله الذي لا يوصف غيره بالكمال
ولا بالجلال والجمال، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله بعثه للعالمين ليظهر فضله وعدله شهادة من لم ينس شهادة القبلية، فكان من جملة الحائزين من ربهم المزية، صلى الله عليه وعلى عترته الطاهرة وصحابته الأنجم زاهرة، صلاة تتعاقب تعاقب الدهور يديم بها علينا ستره مولانا النصير. أيها الناس، إياكم والتخالف، واعتصموا بحبل الله والتآلف، والتخالف ما هلك من قبلهم إلا به، وبه يعدنا الدهر بنا به. وفي الحديث قال رسول الله صلى الله عليه وسلم: لا تدخلوا الجنة حتى تؤمنوا، ولن تؤمنوا حتى تحبوا. قال تعالى: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. ولا في غير ذلك بالدين تحققوا، وسبل العافية اليوم لا تسلك إلا بالمقال، ولا يزال يكذبنا لسان الحال، فما لنا إلا عيون ناظرة لا تبصر، وقلوب قاسية لا تفكر، فما أشد سمم الآذان، لأن الرهائن قد غلقت عند الشيطان، فاتخذوه عدوا، فاتخذوه عدوا، كما قال جل وعلا علوا. نجانا الله وإياكم من كيده، وعمنا وصائر المسلمين بخيره، ورضي الله تعالى عن الصحابة أجمعين ومن اهتدى بهديهم إلى يوم الدين. اللهم عم بالصلاح والتوفيق رعايا المسلمين ورعاتهم وأمراءهم وولاتهم وحكامهم وقضاتهم وعلماءهم وهداتهم، وكثر أنصارهم وارحم حوزتهم، وأعل منارهم وأمن سبلهم، وأرخص أسعارهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا وأدخلنا الجنة مع الأبرار، يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم انصر من نصر الدين، اللهم انصر من نصر الدين، اللهم انصر من نصر الدين، واخذل من خذل المسلمين. آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد، وأنل شفاعة من صلى عليه. اللهم صل على محمد وعلى آل محمد، وأنر في القيامة وجه من أثنى عليه. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين. يغفر الله لنا ولكم ولجميع المسلمين. قوموا إلى الصلاة. بسم الله. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم. حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة
لا إله إلا الله سيدنا محمد رسول الله صووا الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سيدي